صدين کان قائم گڏاپ جي علائقي عبدالحڪيم گبول ڳوٺ جي هن ڪئمپس اسڪول ۾ جتي اسڪول هتي قائم آهن، پرائمري کان ويندي هتي سيڪنڊري تائين تعليم ڏني ٿي وڃي. هتي استاد ته موجود آهن پر هتي شاگردن ۽ استادن کي ويهڻ جي لاء هتي ڊيسڪن ۽ فرنيچر جي تمام وڏي کوٽ آهي. هتان جي استادن شاگردن جو اسڪول جي حوالي سان ڇا چوڻ آهي، اچو ته سندن ڳالهه ٻولهه ڪريون. Government lower secondary primary school ۽ government boys primary school Abdul Hakeem Gabol جي نالي سان تمام قديمي آبادي آهي. هن اسڪول ۾ شاگرد ماشاء الله صحيح آهن ۽ استادن جو اسٽاف به بهتر آهي پر ڪجهه فرنيچر جون اڻاٺون آهن ۽ هيء بلڊنگ جيڪا آهي هيء بلڊنگ ڪنهن ايڊيوڪيشن ورڪس وارن جي طرفان ٺاهيل هئي ڪنهن ٻئي نالي ۾ پر اسان جي جيڪي اصل بلڊنگون آهن اها بلڊنگ سنڌ ايڊيوڪيشن فائونڊيشن وارن کي سامهون اڌ ڪلوميٽر جي فاصلي تي انهن کي ڏني وئي آهي اتي اسڪول الڳ طرح سان هلي ٿو پر هن اسڪول ۾ فرنيچر جي انتهائي کوٽ آهي. ديکهي يهان پي واش روم کا مسئله هي بچون ڪي پاس اور دوسري يهان پي پاني نهين هي سهولتون کا فقدان يه هي ڪي يهان پر هماري پاس فرنيچر وغيره نهين هي جس ڪي وجه سي بچون ڪو بهت مشڪل هوتي هي دروازي وغيره نهين هي جس ڪي وجه سي آج ڪل ديکهي سردي هو رهي هي جس ڪي وجه سي بچون ڪو بهت پرابلم هو رهي هي. تو يه ساري چيزون کا سهولتون کا فقدان يهان پر نهين هي، دروازي نهين هي، کڙڪيون ڪي شيشي وغيره نهين هي جس ڪي وجه سي بچي پريشان هوتي هين. ديکهي يهان پر همين ايس ايم سي کا فنڊز ملني چاهيي جو همين پرووائيڊ نهين ڪيي جا رهي فرنيچر وغيره ديني چاهيي جس ڪي وجه سي جو هي يه بچي طريقي سي بيٺ سڪي ان ڪو يه ساري چيزين مل سڪي. ديکهي مين تو جو هين وه نارٿ ناظم آباد ڪي طرف سي معمار ڪي طرف سي آ رهي هون. اور دوسري يه ڪه يهان پر ظاهر هي ڪه ڪوئي دمبا گوٺ سي آ رها هي ساري تمام ٽيچرز جو هين ڪوئي ميمن گوٺ سي آ رها هي تو تمام ٽيچرز يهان پر جتني بهي هين تعليم ديني ڪي ليي دور سي آ رهي هين. اسان کي اسڪول ۾ فرنيچر جي ضرورت آ اسان ڪرسي به آهي ڪونه سوا سي ۾ دروازو به لڳائي ڏيو پرائمري. هتي جا مسئلا جهان تڪ فرنيچر جو مسئلو آهي پاڻي جو مسئلو آهي ۽ ڪافي مسئلا آهن اسان جي هن اسڪول ۾ عبدالحڪيم گبول ۾ ڏاڍا مسئلا آهن هتي. هتي ته ڏاڍي پراڻي آبادي آهي تقريبن اسان کي به 5 8 سال ٿي ويا آهن ليڪن مسئلا ڏاڍا آهن هتي جا پاڻي جو مسئلو فرنيچر جو مسئلو ۽ ننڍڙن ٻارن کي واش روم به ڪونهن. هن اسڪول ۾ اهي ئي مسئلا آهن پاڻي ڪونهي فرنيچر ڪونهي باقي ٽيچر ته ريگيولر اچن ٿا ٻارهين کان اسين پڙهايون ٿا ۽ پرائمريء جا ماشاء الله زياده ٻار آهن ۽ سيڪنڊريء جا ريگيولر اسين ٽيچر سڀ اچون ٿا پڙهايون ٿا ٻارهين کي. ڪئميرا مين منظور نونار سان گڏ Waheed Murad Sial, K T news, Gadap, Malir, Karachi.